نمیشه الان که دیگه گفت حافظ کل. حسن این بپرسم. اعوذ بالله من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحیم. ويا قوم ما لي ادعوكم الى النجاه الى آخره. صفحه 472. آفرین. سوره مبارکه غافر. احسنت. صفحه در سمت چپ. آفرین. خب بخون. اعوذ بالله من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحیم. ويا قوم ما لي أدعوكم إلى النجاة وتدعونني إلى النار تدعونني لأكفر بالله وأشرك به ما ليس لي به علم وأنا أدعوكم إلى العزيز الغفار. احسنت. خیلی قشنگم خون تجویدش هم. یه سوال دیگه هم بپرسیم. والذین آمنوا وعملوا الصالحات لنكفرن عنهم سیئاتهم صفحه 397. آفرین. بخون آیه رو. بسم الله الرحمن الرحیم. والذين آمنوا وعملوا الصالحات لنكفرن عنهم سيئاتهم ولنجزينهم أحسن الذي كانوا يعملون. احسن. تشویق بکنیم. ممنونم صالح جان. دوباره بچه ها رو همه